Me sot se nevi sërvej të vavi e të gri He se na të qave e me lek dha gi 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 Lava të barin e gi gi Yüz baş ebe lüke der ebe lüke beker Sardem hazı çava da bir şey gi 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 Önü gerine gi gi Vada da se kavi da zelfe bilingir Dena kuda yedi süre de zelfe da Nave cemile kava koza te da gi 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 Yeni bir sine gi gi Gazi kire kola var Cemile kava koza kalso bukulye Esoze namus edemezde da Vıraca yüzbaşı yahu tezkere gi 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 yahu bizine gi gi Çağ evi soru beylüke meşmeşlüke Hasan-ı Erdoş'ı tıbıka gi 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 yahu ertine gi gi Şevle bin ya beylüke Kadmı soru topan berane kamera gi gi yedikine gi gi Gazi kile kovun merke hamori Kuro nave vahiyye gele bekse Yi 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 Yava tümrine yi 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 Agre kule mara da kadu Kendi davranı zamana ne diyorsun Abrahim erva bera be Bıra kara hayfe da yi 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 Yek mümine yi yi Bere kvadana arne ahriye Gönle Ömer baba ne vala hası ki Dejamı sop tere bajo gi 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 Eblesine gi gi Sahab yandı şeveye Dene kudaya çıra mumu fenere gündya tema gi gi Ve kadine gi gi Mısalı pencere faneri Çıra deylan aşkın etişten namazını misa gi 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 La bu çirpine gi gi Evi çağı dizanı bu Rama deylan cemili Kava gözler rastı gi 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 Derevnine gi gi Kence biz dokunca asker yere Bu Hasan Allah'ın Hasan zıvırı Kuhandı yavruya bir buçuk yer Zaro kebit khani da gi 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 Ama dersine gi Vatadı deri da vada kare kerem gir ya Çarka sır da gi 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 Kır zarine gi gi Gola oba ve vajas kere adye Beyne zayka kuda mevane meyye Bıra cemilek mera terdire gi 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 Kebibine gi gi Kerem gazi gire kaba vardı işte sera beyim Vela cemile kaso be gi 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 Emra revine gi gi Kule nisele kazida meyne teze karemin soy topan Berane çar kırçık bir yegi Lavaşın girine gi gi Vata kumsar köde kanka sonra dikine Dene köde eseri kasor ise çok ha cemile Cemile cera kuramaz ve cemel kama gi gi Leptine gi gi Gazi gire kokkasu Peşme misal merçave mine elza ile Jimi vatil merçave misakin ya ruhe gi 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 Yemi bisine gi gi Bıkal bari mi bıkal Mi işe dıkam ne da dedi bu Mi listele teşekkür da sese gi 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 Evde sergine gi gi Lenevala hasik evine Ömer baba eskuştum Cenaze mi kırna vayi Pastanine giyi Dece merke celaliye
قاضی گره گونه قاضی مروا حرو راز ده جمرم را گی یاوریاتی نگی اوی تو روانی جمی سو میرتره لولا ده سر حوه میرد سر باز خواهی رحمتی نگی مستاه دوال بانه کلگی لکاسوه چادر چی میرگه مرتب تدل باری کلکه یاوری اللہ اگر کری نگی کاسو لہا رواج نے عدد مر جنا برگی ہموئی جنا اسکرے بسلاح ناروی نگی جمیل در سامی در پرانا مسو جیوے بیا کر روی نیر به پشتا داری باگی از شدی نگی حاده دوه کلکه گام صابا قرآن چویک چویک آوه دخل خوده دریر شوایش پونگال علمگی انه حرمی نگی مستقو دل قصد دل تدخ شرینه متدائی بخصه قرآن برای شب لذا قاسم برگی تب منگی شقا ویشت تامی وان بھبد را بکر بے مستو دوبان ارزائی جاس کے لیے آتیا روحے گی مبسنگی چاگے مستو زبری جمیل قاسم کو قاسو آبا جنار نبکے خودے کے ماسیا فسادے ویمان داگیا فجر اسمے نفجل امنی داگا قاسو کا ذکر گواشمانانے تہران نبرا ورس میرے گیا خوش آشمی ناگیا قاسو رادمیر کی جان مالے دکارا مگیز دے بلے خدا نوانا حسکے گندے عمر بابا آغا چادر چادر رد میرے دلا جمیلے گوا گی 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 وہ گی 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 اللہ گوزر بینے گی گی چاویز میرے خوالدہ جمستوے تو پارا گو دیل خود نوا پوش ماموشا کے نوالا حس کے دا گی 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 اللہ دلینے گی گی میرے وقت پیشہ قاسو دے گولا دشنا مرکے ہموئی روانی ہے کاکی جاتا ہے دشورا کلامات بیش دے جیتا سنگی راندانی نگی گولاو کی جان گولاو یا دو جبرار کرکا گوئے مکھا از قاسو میں قاسو پیا کی زوری اللہ ندروی نگی چاگے مستر نوا میں مجھر کا دارا وہ پیشے دا بگوتنے گوتن جا سبی کا چاوے وچو رش کا چاوے گی ویدمینہ گی مستر در سامی در پیسی رسل کے گاو عربی دا پیا کر کھیرا مستر کے ججیبا گی خود ارسینہ گی جلی عشیرہ و رواقی دبوکا کر یہ عادت وند بیج ورن بیج پرال حفظ ورنگی سشتانی نگی چاگ سر قاسو جگر ناصر تگی التا سرگی نگی کاغذ اگر یازمی دکت بر سر قاسم بران کمر داگی از چکی نگی دبی حاجی کو دیکھ بیجے بے کلاما میں بیجن برا عینی بینا میں بیجا گی اللہ بنقشی نگی جمستور توفہ برانے کمر جراقوے گی
سر نمی نگی قاضی گره گو حسن اولا نجر آبه رکنه عمر بابا دل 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 جمیل کوا گو دل ورد قدم مرگا بگر اگر تو ناز نکر لگه جمیله دا جود گور خرگاشه به قایده بره مخار میگی ساس بینگی دگر دگر جمیله کوا گودل دا تمام بسو چارکه عثمانی نگی نوام بله جمیله کوا گودل چلوی چار کزی نگی دل گال کند رگه انتابه کماله از درمه بلسایی لاد چلی نگی مینالی میستو رکه سر سیپان خلاده به چهر هفت سالات بر شمال آگی لاستو بمینگی مینا مدکا موسیلی پیسی را وید کم پیسی را مرد حشه مرد شاخل مریاگی دحالی نگی چاگه حسن مری خدا کنه عمر بابا دیرا خدایش نقیز بوک لکانی عمر باگی باتشی نگی که اوام استو ابراه و سالم دایه چاوه خود گراند نایی امدان آبی نگی ملی چبه بگر یا کچاب سلی جمیلی کت سالخه مستو دایه هندکایی گلک نگی گوده از نیوان قاسمم گو براز کلمت داوی من بساده که خوش کرده سازده و ترشی که وی بز برا برا خدمت دا برا که خواه ببینه چاگه دای بیشه جمیله جمیله در پوخان قاسو بگیر خوده دوری مال آدرا دوانه گی خسیله که خدگاه دو حدی زیحاری نگی فوترو فن قاسمه چاندر چی مرکه مرتب لدیوه لقارشی جمیل دبی نگی رسمه که مستو نشانی جمیله دا گو پوره و دریجه بخته اواتنی نگی بو کرینا جمیله خوابی دا پیسی رامه بی نگی گو برا آزانم دکو قاسده بسوی من خونه دا دیده بو ای را بیشه موه ببگوشه جنازه بسه خناب آیی الو سانی نگی گو مزگین یا ملتا به ولی سر قاسمه تشکر جندک مال بر عربه سر ویداسه سیگی التا سرگی نگی و سر جاج بگیر یا گودیه که هوینی هم جمیله خواست براوی فستانی بوی گریزانی بوی رختی بوی نشیگی خوب خملی نگی چاگه جمیله سالقا خوب اگر چکه خواجیه در خزن حسن اردوشید ببختیا مکریش نگی دانشی نگی اما بانده همه که بره بدکه و ولاده خریبه برا خاطره البایی اما بمی نگی وقتا که خملی ده بشه حسن ارتوشی حشه حسن حجا اخری حیی سنامی نگی
شاگه بره خدا نوالا هزی که جار ده برگه رات مستو رابو پیشه ده مستو دنگ بینه جبا کواله چه قدار بره توبراخ و خالی و چمه آب لولات آخری همون تمام هم را دانی لاشین گری نگی مستو قاضی گیر گو حسن لعو ادب یاری آخری نوارا حسگی بنده عمر بابا از کده دیدیم لپال پوشه جمیه کند مارا باوی تکمه ایرانی از کنی فرار گیره مستو دوپا مران قمر میناتی دیدیم لعو قره پوشه گلی دنگ بیجا اونه کلامه مستوی توفا میجن لجمیلی نداره لو ندرگوشه حسن الله و بخشه سنه تنه چانگه بباسه ویده که دزگو خی براه بداره وادگه در جا دینا خوب ده جمیلی نینه مرم نزانه کدگلیه باچاوشه جمیل اگه یا گوم سا پایده مبخو گیر مبوتنا دو حوشن فساده گنده خو گیر مجبابه کرم لگه گه چرخه جبلان خمر آیی مبختی گیر مبی مستا گیر یا گو جمیله پایده هیا میگی لو اقراب یا گی خلق ولاد آگه تمام جو گد میگه ای خود رو دن من علمه گی ارگو سو یا گی گلی دنگ بیجا و کلام هم تاریه دینا خوبنا دیلا جمیلی قرآن نسوب تایی به بختی آگی تو چاج خدای خود وری بانده راجه به تمام نبو تو جمیر که مرتب بیای علی را کدی که بزم خیلی لاخر بیاگی مردی مستو قادی که دکو جمیل سیکر دا کردالا رابه بکنگی بلازی نگی در برمرا هر روره خوال باکه چپلگی اخو بشی نگی که میشی بنا جمیلی ناکه گو حسن دوان شه سرلاگی بتاقی نگی حسن که میشنا قتلی بشه بناگر قبضا ششاگره کار حسن ارتاشی ابو گری نگی گلاو تو برای منی نکره خلقه ای قیده جمینا قاسم چاوه خبرده ای همه در دمان شه بکن در بلا برا جمیله شده گی عرب منگی گودن در مصادم اکسا گودنه حسن ارتاشی بره خوشه گواز هم گله شش اگره بردائی خوابی ده پیر سیرام سادایی کر کالی نگی برینه و سارون مستو راد به جنازه و دکن آبایی پارتانی نگی لملا نگر افتاوه دبینه تیب تاوه چاکا و کنجاب رخته کندیا با کنداله کی دمی آب سر دادی هندشی نگی یوز باشه مستو میتوبه که تیر قرافه دیده مستو دا دمی هگه دا اتقامه خوال دا ادینه تسکر آگی اخو مستی نگی شمه دنیلی بلوگه سرناوه تا جفانه لگا اسکری ها دا بلا کرنه سه تبکی بلو کاغی امد زینگی
دل دزگر فراره سره چاره دسته مش ایلو عشیر جواتان اسکریه دقل بیا گلی دک بیجه اون کلاما می بیجه دینا خوب نجیلا جمو کوا گوزه هو هو یه بی بختی آخه.